مهراب پروداکشن تقدیم میکند. هیچ باور نداشت که بوده که من به این دنیا زنده میمونه یگون کداش ایام جهت مادر من تا حضور بسیار بدم. من از بعد از شوهرم برآمدن اوچام قصدگی من بعد از شوهرم جدا شدن فقط سلمان خان رو دوست می‌داشتم. چگونه شناس شدید با آنمون دوست مراد شریپov؟ دوست می‌دارم شه البته زن دیگر دارم لیکن مادر من تا حضور پدرم رو دوست می‌دارم. مادرتان دیگه به شوهر نبرآمدن؟ پسر داره مثلا اگه پسرت کلان میشه بعدم این درد دلی مای یعنی که داروهای الهدایه به نمود کپسولا و روغن که حتی حبیب نورمگامدوف توصیه می‌دهد به شما پیشنهاد میکنیم که برای نصف کردن کرم، برآوردن ریش و موی سر و پروتئین BCA، زیاد کردن وزن بدن، درد معده و بیضوریتی، داغ‌های سفید پوست و خوبتر کردن بینایی کمک میکند. دستافک به تمام شهرهای روسیه. در شهر مسکو و سنت پترزبورگ آفیس‌های کلان این شرکت قرار دارد. رقم‌ها برای تماس در روی اکران. سلام بینندگان عزیز، مخلصان برنامه اسرار ستاره ها. مهمان نوبتی برنامه ما هستند یکی از آوازخوان‌های جوان و اینچنین هجونگاری که قدم‌های نخستین خود را در جاده صنعت مانده ایستاده است، موزونه دولت. و برنامه خوش آمدید موزونه. تشکر زیاد که عبدالرحمن، من همین ندارم که شما مرا بر برنامه اسرار ستاره ها دعوت کردین. نداره خودم را به شما و به مخلصانی اسرار ستاره ها میرسونم. و نگفتن امروز مخلصان عزیز که موزونه بانو قدم‌های نخستین خود را در جاده هنر صنعت میماند و خیلی هنر و مهارت خوبی اکتیاری دارد و در هفته برنامه ما کوشش میکنیم که درباره حیات و فعالیت و زندگی موزونه بانو یک صحبت خوب و خاطرمان کرده باشیم. و سوال نخستین را میخواهیم فهمیم موزونه بانو که چی شما را وادار کرد که رو به هنر و صنعت آوردید؟ راستش اکبر رحمومه ای خوردی یعنی که ای کودکی آرزو داشتم که من مثلا صنعتکار شم یا که رقاصه شم یا که مقصد امی قدم به راه صنعت مونم. بله. من وقتی خورد بودم کودک بودم یعنی که مادرم جنگ میکرد که پدرم جنگ میکرد یکم میزدن من قهر میکردم یعنی که او وقتا کینوی اندیسکی بسیار بود بسیارتر همه اکتیوری مرد یعنی که ایندی رو فقط سلمان خان رو دوست میداشتم. بعد میزدن من جنگ میکردن صدیق نمیرفتم خیلی با عقل بودم ده یا اینکه مکتب نمیرفتم خیلی نمیخواد که یاد دارم که نمیدونم که امی یا اینکه مکتب خوندم یک دو هم خیلی بودم. بعد جنگ میکردن یک رومالچه مادرم ده که لباس جمع میکردم لباسای خودم میبستم میگفتم من قرق میکردم می نمیستم در خونتون بیزون پیش سلمان خان میرم. بسیار معقول بود که در همون کوچه منبع میشید نوروزی میشید یا که یکم بزم بازی میشید میرفتم با اینشون میدرمادم رقص میکردم. مثلا بعد میدیدم موی سری دراز داشتم میدیدم که در همین تلویزیون چه خیلی پرچسکا میکنن خشور میکردن. یا وقت هم خیلی نوروزیه که خرسندی بود بین آن کوچه ده من رفتم میان در مولا بستم موی سر ما یک قشه بریدم قشه موند اومدم بین دولت رقص کردم اوچام قصدگی من مادرم مقصد بسیار کارو کردم برای کدام شهر زندگی میکردید؟ ما راستش خودم زاده هستم لیوکان شهر لیوکان هستم یعنی که سربند پیشینه هستم. وزیر مادرم یعنی که در عبدالرحمن جامی زندگی میکنن با امروی اکم یعنی که برادرم یانگمشون یعنی که دو اپای دیگه دارم با شوهر هستم. خودی شما در شهر لیوکان زندگی البته من در شهر لیوکان. و از کدام سال از چند سالگی وارد صحنه هنر شده؟ من از بعد از شوهرم برآمدن وارد صحنه هنر شدم چون که اول آرزو داشتم یعنی که مکتب رو یعنی به سر بلند بود کردم آرزو داشتم که اینکه ژورنالیست یا اینکه صنعتکار شوم یگم تاش روزی نبودن تا حاضر روزی نیستم لیکن این هنری من است دردی من است من همین رو وای کنم. یعنی والدین شما پدر و مادر شما زیدی آن هستند که شما امروز هم آوازخوان شدید و هم هجونگار؟
баъд кӣ ба шумо кӯмак мекунад барои чӣ? барои ана омода кардани оҳангҳо, дар саҳнаҳо бозӣ ман кардан? миннатдорӣ якум акаи дӯстмурод яъне ки устоди ман аста, миннатдориро ба ӯ мерасонам, чунки манро барои санъат ба қадами санъат ҳамон кас овард. бисёртар ҳамчун ака, яъне ки дӯст медоримша, янги фарзанди падари худам. якҷо ҳастем, якҷо мешинем, якҷо мехезем, яъне ки наздиктар одамам бигем хато намекунам. чӣ гуна шинос шудед бо анамон Дӯстмурод Шарипов? ростиш хеш тавр аст кам бисёр хонаи апа мерафту меомадам. баъд ман баъд аз шаварам ҷудо шудан коллеҷи санъат споридам. баъд як рӯз як бародар доштам дар яъне ки Қурғонтепа шаҳри Бухтар даъват кард маро. ва ё 7 писар ҳастанд, яъне духтар надоштанд ва фарзандӣ маро қабул карданд. توی همون برادر رفتم، نمی‌دونم کس بیروز است، برادری عزیز بسیار بچه خوب است، بچه اویله‌شون هم نغز است، من همه او رو دوست می‌دارم. دعوت کردن با تویش گفتن اگر نوی خفه خیلی رفتم اونجا داد اکای دوست مراد دیدم، مثلا اونجا در خیلی گپ زدیم، اونجا دا اونقدر وای نبودیم. چی میگن؟ چسبویش یعنی که گپ نبودیم، نمیروش بود. ماده ای بین یک سال گذشت، خیلی احوال پرسی بود، یعنی یکم روز احوال پرسی بود، ای خیلی که چسبویش نبود. بعد همین خیلی ای بین یک سال گذشت، یک نیم سال گذشت، این موقعی در جای کار، یعنی که کار میکنم شیشتم. بعد یکی همین خیلی دیلم گفت که درآمد سلام علیک نویساندم، آن کس مرا نشناخت. بعد خودم شناس کردم. همروز کینوی لیلی و مجنون سیونکا میکردن. بعد گفت که بیا، گفت اگر خواهی، گفت بیا یک کینو داریم. گفتم با این کینو بازی میکنی، یکم صحنه دیگه میگیریم تا. من هم نگفتم، روز شما آیانش موندم. همروز من رفتم در بین کینو، یکم کینویی که من بازی کردگیم برآوردم، یکم باره که قدم رو موندم لیلی و مجنون بینش ده، یعنی که گلانی رول ده نه بینی هم کینو ده بازی کردگیم. بعد یکم کینویی که من اگر خیلی کینو بگیم مثلا کینوی حجیبی ده، یکم کینویی که من قدم با کینو موندگیم کینوی زن یا مشق است که من همین کینو را بازی کردم. نقش کی را بازی میکردید؟ نقشی هم زن هم مشق فرداش را بازی کردم. و در سرود هجوی زنگیر مویان؟ زنگیر 7 شما بازی کرده. سرود خوندید یا اینکه فقط بازی کرده؟ نه، هر دوشم دویت خوندم با امروی اکای دوست مراد. هم 7 نه؟ قسمت 7 شد. 7 و 8 بود. و هنر آوازخوانی رو از کجا به شما پیدا شد؟ با من بسیارتر اکتریسگی معقول بود. قدم رو میخواستم فقط با اکتریسگی مونم، یعنی که چخیل که با در دلم همی صنعت مقصد، یعنی که سرودخوانی وای شد. چی میگن؟ هوس پیدا کردم و بعد قدم موندم. تا امروز چند ترانه آماده کردید؟ راستش کمتر است ترانه. 3 ترانه؟ یعنی است. نه قدم های نخستین خود رو میمونید. انا هست و انشالله ترانه ها رو که آماده میکنن؟ بسیار است و زیرش ده نبروردم. انشالله به خواست خداوند ممکن به نزدیکی اینکه میشود میبروید. من بایدوی که برای من مثلا شعری که برای من مینویسم، من بسیار میندارم یوسف گلریزی، چون که یکم این باره که من سرود تنها خوندم، سرود سرگذشت، یعنی که سرود علم‌آور، یعنی از قسمت خود شما بود؟ قسمت خودم، یعنی که فکر میکنم که در قسمت زندگی خودم مانند است، چون که وقتی که همین خیلی گفتم که نویس خوندم شد، فکر عیناً همین سرگذشتی در دل خودم بود. بعد مینداری خودم رو به یوسف گلریزی میرسونم که چون که بهترین استاد است، بهترین شاعر است. مقصد یکم سرودی که من خوندم یوسف گلریزی است. تنظیم موسیقی رو که میکنی؟ یعنی که آرانجیرو اکای الهام به نهایت استادی خوب است. الهام رادوف به نهایت آرانجیروف که ناز است. من حرمت احترامش دارم، چون که آهنگوش هم ناز است. یکم وایش ندیدم،
нофаҳмоиша ман миннатдори худамро ба он шахс мерасонам ки Ва- раҳмат ки маро барои як вақте ки Акмал Ҷумаев маро даъват кард барои санъа, ман тайёр набудам барои сурудхонӣ. Ба оинда худо дурӯғ нашавад 3 рӯз мондагӣ буд ё 4 рӯз мондагӣ буд. 25 январда консерт монда буд. бале яъне ки дар Акмал тарабхонаи вай парасту парасту буд. ман худамро гум кардам, чӣ кунам гуфта ба кӯмаки акаи, яъне ки ба кӯмаки акаи дӯстмурод, акаи Акмал Ҷумаев, яъне ки ба кӯмаки бисёртар Юсуфи Гулрезӣ ман рӯи саҳна биромадам. бале. ва инҷо шумо қайд кардед ки баъди аз баъд шавҳар бисёртар бахшиш пешай гаптум ба кӯмаки акаи Илҳом, чунки агар ки вай оҳанг намекард, ман суруд Бале. хонда наметонистам. ман миннатдори худамро мерасонам акаи Илҳом, аз ӯ раҳмат ки маро дастгирӣ кардам. ва инҷо шумо қайд кардед ки баъд аз оне ки аз шавҳаратон ҷудо шудед рӯ ба санъат овардед. албатта барои чӣ масалан имрӯз мод шудааст? Ба қавли бисёр мухлисон менависанд ки ҳамин бонувон духтарони зебо вақте аз шавҳар ҷудо мешаванд ҳатман ё сароянда мешаванд ё раққоса мешаванд ё актриса мешаванд. масалан барои чӣ дигар касб не масалан маҳз ростиш овозхонӣ? ростиш кай Абдураҳмон дар роҳи зиндагӣ ма ака гапум вай наравад бисёр меҳнат кардагиам, бисёр мақсад ман як писарча дорам, бисёр баъд барои ҳамин зиндагим ҳаракат кардаги ҳастам. салом алейкум бародаро, чӣ хеле ки дар барномаи пешина гуфтагӣ будем ки ҳамин канали Фазиллаев моро дастгирӣ мекуна барои хубтару беҳтар шудани барномамон. Я тағйиротро овардагӣ дар конкурсаш. бози ман як бор я призоро мехонам бародаро, баъдай призо пиратар мефаҳмонамтон. Як Range Rover Sport, як Hyundai Solaris, 2 Mercedes сечкаи объёмни 90 конверти 5000 рубла, 5 конверти 10000, 2 конверти 25000. бозии панҷум шуд бародаро, нархи билет 800 рубл. рақамҳои WhatsApp Сбербанк бародаро метавонед ки муроҷиат кунед. И бародара бозии якумаш нест бародаро, бозии панҷум шай ҳама медонад ки 100% бозиёша мегзарона. ай шумо фақат чӣ мерава, кадоме ки хоҳиши бозӣ кадан дорен, занг мезанед, айнои мо билет мехарен. кадоме ки хоҳиши бозӣ кадан надорен, медорем подписатсия мекунем, лайк камеқати ҳамвакара хурсанд мекунем ки бидонад ки мо ҳам результаташ додастем бародаро. боқӣ сарбаланду хонобод бошем. силкаи конкурс бародаро дар поёни комментария закрепит кардагиай. И санъаткорӣ мегӯянд, и раққосагӣ, и ҳамаш айрӯи мастӣ неста. як чи яъне ки як тишта зур миёи кора мекунад ки мақсад маҷбурай. мақсад бар ҳамин хотир мисол касе ки ҷудо шудаги ҳамин корро мебаранд, и ҳамадан худованд дар тақдири чизе кашидаги ҳамура ишон метаҳад. ва чанд сола будед ки шавҳар карда будед? ман ростиш 2011 мактабро хатм кардам, яъне 2014 ба шавҳар баромадам. 2014 2018 яъне ки 2019 охирош хато накунам аз шавҳарам ҷудо шудагиам. ман ва ошиқ шуда оиладор шуда ба шавҳар баромадед? ростиш ҳам хел буд дагда, хеле ба назди апам переводчик буд, яъне ки тарҷумон дар хитоиё. маро ба назди худаш даъват карда буд ки мақсад як-ду рӯз биё қати ман бест. ман рафтам, ростиш моро ба чӣ тақдир овард бошум, мақсад якҷоя шудан. як телефон вақте ки ба ман телефон метаҳад, апа мега бира ҳамира дарам хеле ҷо соз кун, мебарам, яъне ҳеварам истодагӣ. хай ҳеварам чӣ хеле ҳеварам қати гапам хеле соз мекунад, телефона чӣ мекунад, номраша мепартоям, мега агар ки мақсад нашид биё бо алиш мекунам. ҳамин хел шум занг мезанад ки ту чӣ бада номерои занг мезанӣ, зан дора хеле хеле. ман ҳайрон мешам. апам мекам таргизала бегирад қаҷи ҷангам хеле мега биё матрай пеш бинем. карочи мебинад, яъне ки даро ростиш чӣ мекунам, маҳқул мекунам, мековай ки ҷо бошад чӣ бошад. яъне туи ман он қадар дер гузаштагӣ нест, як ҳафтада шудагӣ. ростиш аз куҷо будан шавҳартон? аз шаҳри Левакан. аз замон худи ҷои шумо будан? албатта. муддати чанд сол зиндагӣ кардед? соҳиби як яъне писарча ки шудед? хато накунам 3.5 сол зиндагӣ кардагиам. ман як писари мурдагиай ин дуимаш.
و چی باعث جدایی شما گشت؟ اویلای شما تقدیر. کی ویران کرد؟ ای یگون بکشید به کس. قول به فکر شما. من فکر میکنم این چیزی که ما جدا شدگیم این با یگون مقصد یگون کس دخالت هم نداره، یگون کس هم گناهگارم نمیکنم، چون که این تقدیر ما رو جدا کرد بین هر دی خودمون بود. چی خیر مثلا من- چی سبب شد؟ شاید زن دیگر گرفت نه یا اینکه شما یگون نفر نه دیگر دوست یگون زن داشتید؟ دیگرم نگرفت. من چی یگون نافهمایی هاش؟ نافهمایی چی نه، پروس بین خودمون کمتر روی من سبکتر بود، یعنی که محبت شما سرد گشت، دیگر یک دیگر رو ممکن. دوست نداشته؟ نه دوست داشتیم چی بین شما من دوست صاحب می‌داشته شوهرتون؟ البته دوست می‌داشتم، مثلا حیاتی من بود، بختی من بود، زندگی من بود. ما یگون کس خفم نیستم، یعنی که یه خیلی آدم‌ها میگن حالا چی منم حالا دوست ویران می‌داره؟ کرد. البته چون که پدر فرزندم است. پشیمان نیستید از آن که جدا شدید؟ خیلی که پشیمانم باشه این ای تقدیر است. اگر هزار پشیمانم خوره که تقدیر که جدا کنه این دیگر یه جوشیده نمیشه. نمیشه. زن گرفتم بعد شما؟ البته زن داره صاحب یک دخترچه است. دیگر روزی رابطه نداره؟ نه البته ندارم، رابطه نداره. و بعد از اونی که از او جدا شدید دوباره شوهر نه نبرآمدید؟ نبرآمدم، چون که پسرم میخواد که چقدر گم میگه چشو نکن. چی نکنید؟ نه. برای چی؟ نمیدونم. شاید که پدر خود رو میخواهد. راستش اکا عبدالرحمن پسر من در خونه پدر خودش است، میبرم میارم. من از وی خفه نیستم، چون که تقدیر ما رو جدا کردگه. من سرخشتو من نگاندم نذاشتم. خیلی بین ما و شوهرم شد، چیزی بود نبود، اصلا بین ما شد. شوهرتون زن نمیزنه؟ تماما نمیگه نه. پشیمان اول شده است نشده راستش است؟ اول جای دروغش نیست. وقتی که من جدا شد 2 سال زن نگیری، فقط ایدومون بود. مثلا گپ میزدیم پنوی روشوتی گپ میزدیم، میدونستن مثلا بعضیش. بعد جدا شدیم مثلا او زن گرفت مسکو رفت مثلا، لیکن فرزند من رو میپرسن. نگاه بین میکنه. البته میکنن، نگاه بین میکنن. و امروز که در جدای صنعت، در جدای هنر قدم های نخستین خود را میمانید و از اون که در صحنه چه ها نقش می‌آفرید، در فیلم ها من باز سرود میخوانید، رشک نکردن؟ باری زنگ نزدن؟ نگفتن نه. که مثلا تو زنی من بودی این کارو نکن؟ نه نگفتن. مثال یکم تشکم کم نگفتن. مثلا فقط یک حوارم از پیشم برآمد که برای چی خیلی کردی؟ مثلا پسر داره، مثلا اگه پسرت کامل میشه، من گفتم این درد دلی مای. یعنی که ارزوی درینه شما البته هم است؟ ارزوی درینه ما است اکای عبدالرحمن، هم غم دلی ما. اگر که من قدم خودم رو در صحنه نمیموندم، دل ما پر از غم بود. همون خاطر بر روی صحنه برو مرده در دل خودم رو. همین غم گفتید، علم گفتید، اندوه گفتید، همینا چگونه پیدا شدن در شما؟ اینقدر دختر جوان، دختر زیبا، همین غم ها رو به سر شما کی آورد؟ بسر من راستیش ما مایده بودیم، پدر ما جدا شدگی بود از مادرم. یعنی که بعد از شوهر کنی من جدا شدم، راستیش ما شروع پدر دیدگی نیستیم. پدر من یعنی کم دیدیم، یعنی که راستیش اونقدر بسیار دیدگی نبودیم، مهرم نداشت. پدر من یعنی دورنده بود، بسیار دورنده بود. از جهت خویش تورم کنده شدم، کندگی کردن، مثلا از مادرم جدا شدن کردن. ایام جهت مادر من تا حضور بسیار بد چند ساله بودید شما اون وقت پدر از مادر جدا شدن؟ از شوهرم جدا شده، در شوهر کردگی بودم. شوهر کردگی بودید؟ البته قدر وای نبود، قطعی ما نبود، مهر محبت نداشت. راستش ما را ای کودکمون کم کم. امروز چی سراغ نمیکنن، کمک نمیکنن؟ نه. هستن؟ البته هستم. زن دیگر دارن؟ البته زن دیگر دارم، لیکن مادر من تو حضور پدرم رو دوست می‌دارم. مادرتان دیگه به شوهر نبرآمدن به سبب که دوست می‌داشتن؟ با مادرتون هم تماما رابطه ندارن؟ نه ندارم.
بله. نداره. وقتی که به خونه مادرم میروم مادرم رو میبینم بسیار بد غمگین میشم، چون که یگون کمبودی نداره، زن زیباست، آموزگار، صاحبی 15 نوسه، بله. خانه مثلا با کلون با پسرونش یک جای زندگی میکنن. پدرم ادینا با خشتواری خودش زندگی میکنن. یکی بینمون مهر و محبت نیست، بین پدر مادر خیلی سراغ نمیکنن، نمیپرسن خیلی بگه که مثلا فرزند دارم یا اینکه مثلا یا بار پرسم. چند نفر بوده در آیله؟ در آیله 7 نفر هستیم، 3 دختر و 4 پسر هستیم، یعنی 2 اپا 2 دختر دارم. تماما با همین فرزندان پدرتون رابطه ندارن؟ نه، راستش وقتی که پدرم از مادرم جدا شد رفت همه پراکنده شد، مثلا مهر و محبت دور شد. بله. اما با زندگی و خودش این تقدیر است بینندگان عزیز و شما نیز آزرده نگردید، زیرا میگویند که از ناامیدی ها بسا امید است، پایان شب سیاه سفید است. و چون امروز قدم های خود را در جوده صنعت میمونید، خیلی زن زیبا هستید، با هنرمندی بانو سرینوز یوسفی خیلی هم مانندی داره. من مخصوصا همین چشمای شما و قاشان شما ماننده است، من فکر کردم بعد فهمیدم. و امروز جوانان اظهار محبت نمیکنن، با شما زنگ نمیزنن؟ البته میکنم. راستش وقتی که ای پدر مادر گفتین از مرا میگن که برای چی بله. روی صحنه برآمدی، ترا چی روی صحنه برآمد، مرا غم برآمد روی صحنه. برای چی؟ برای که این غم زندگی، یعنی که من پسرم رو 7 ماه تولد کردم 900 گرم. من یکم پسرم از دنیا گذشته، دویمش 7 ماه، یعنی که 900 گرم تولد کرد. انکشاف یافتگی نیست. وقتی من تولد کردم بعد وای کسل شد با بانیسا بودم، بانیسا قبول کردگی نیست، یعنی که شهری بختر بانیسا قرابولو میگن، بودم قبول نکردم، گفتن گودک نمیشه مثلا ما نمیتونیم گودک یکم وای کرده مثلا دوزوی ما بالندی بعد از مثلا با گودک قوت نمیکنه. من خیلی گودک ما گرفته راستش خیلی بگی آدمی کمک کنم نداشتم. گرفتم اومدم، یعنی شهری لیوکان اومدم. یک وراج اون وقت در خونه شوهرتون بوده؟ نه، از شوهرم جدا بودم. البته وقت فرزند شما با دنیا نیامده بود که جدا شدید؟ نه، با دنیا اومده بود بعد من جدا شدم. راستش من فرزند من با دنیا اومده بود، من زندگی کردم بعد جدا شدم. بعد گرفتم به شهر لیوکان اومدم، با بانیسینکی سربان اومدم. امجا یک وراج بود. من به نهایت میندار هستم که چون که فرزند من رو اول من از خداوند امید دارم، چون که خداوند خودش بزرگ است، شفا میتیه، یعنی که درد میتیه شفا میتیه، این همش از نزد الله است. ولی من گفتم خیلی یک بار دیگه به همین گفتم خیلی دکتر وراج هست، من به همون کس پردم نامی وراج گریزوف میگن فامیلیش، نامش ایادم کمتر وایش است، وراج детские. البته کودکان است بردم. خیلی شناس уже فهمید مثلا کم خشتواری داشت با پدرم. بعدم خیلی وای کرد که گفت شما زیق نشیم، وای میدونید که من با کودک مایده است دودگی هم مثال بانیسه همونجا با تولد کردن کودک من بود. بعد گفت زیق نشین، اول از خداوند امید کنید بعد از من، چون که همه مثلا در دست خداوند است. بله. ای ما سبب میشوم پسر ما همون کس تبوبت کردگی. بله. بعد یک کمپیرک میگن یک زن یک طبیب است، همون کس مثلا بچه من چه بگم میکروب داشت. خیلی عموما کودک من کودک سالم نبود، هیچ باوری نداشت که کودک من به این دنیا ده زنده میمونه. یگون کداش همین خانواده سرخ من چی نداشتم، امید نداشتم، دل خنک بودم. بعد وقتی که مرا ای بانیسا دکتر جواب میده در قرابولو چخلا که بگن این نمیشه و نومید یک بورتا نومید بگی برا کودک نمیشه. خیلی اودا بمر زنده شه او خوبه، چون که من یک فرزندم را دست دادم فکر کردم که دیگه مشوره دست میتونم. بعد
омадам ин кас ба хости худованд ба хости аллоҳи бузург писари маро табобат кард, калон шуд. масади наҳози шукронаи худо, номаш Ҳабибҷон, 4 сола аст. So ҳама боигарима ҳама. بله. و گفتید که دوباره نمیخواهید که به شوهر کنید. برای چی نمیخواهید؟ رفت و اگر یگون مردی پیدا شود که و شما خانه گیرد، مثلا فرزند شما رو همچون به فرزندی قبول کند، تمام شرایط خانه رو به شما مهیا کند، شما میتوانید که از این سهم یعنی که مول و ملک آدم خوشبخت نمیکنه. آدم از زندگی شیرین خوشبخت میکنه. یعنی که حیاتی ناست، زندگی ناست. رفته مثلا به شما همون جوان معقول شود، همون مرد راضی میشوید که من با مردی ثروتمند راضی نیستم خانه دار شوم. بگذار ثروتمند نباشد، خانه داشته باشد، از عهده تامین عائله به خوبی برآید و فقط شرط گذارد که شما دیگر روی صحنه نبرید، زن خانشین شوید، به تربیت فرزند مشغول شوید. البته چرونه مرا نگاه بین کنید که مرا نه مثلا فرزندی مرا با مثل فرزند خودش داند، البته چرا من حرمت و عزت نمیکنم؟ البته میکنم، چون که یعنی که شوهر که حرمت و عزت کنه، شوهر قبله‌گوی زن است. البته حرمت میکنم، چی بنه؟ و امروز چی دوست داشته ندارید؟ یا اون نفری که رو دوست دارید اگر مخفی نباشد با البته هسته، لیکن عذر زیاد مخفیه. البته پیشنهاد نکردن که با شما نیت ولادت شوی دارن ندارن؟ پیشنهاد کردن، راستش زن ندارن گمان میکنم. البته دارن، راستش دارن، زن دارن. چه گویم؟ این یک چیز، یک استوریای عجیب است. آخه من راستش تو حضور دل مونده بودم، لیکن یک پسر پیدا شد که پسرم رو به نهایت دوست داشت. به نهایت پسرم اون رو دوست داشت. پسر من یگون کس رو نمیخواهد، خیلی هم کس میگه که من رو دادا بگو یا اینکه چیکن نمیخواست، فقط دادای خودش رو این وای بود. چقدر به همین کس توغری گرفت، مهر کرد، محبت کرد، تو حضور مهر داره، همون کس دادا میگه. مثلا اینا که نباشه، دور باشه، زنگ میزنه که ام دادام نیومد، ام دادام نیومد. اون کس از شهر دوشنبه است. خیلی بخش نامش نمیگیرم، مخفیه. یعنی پیشنهاد کردم به شما برای ولادت شدن؟ البته پیشنهاد کردم، به خاطر که من صحنه برآمدم کمتر قهر کرده، نخواستم. یعنی که همون من به خاطر فرزندم، چون که فرزند من رو دوست داشت، مهر کرد، فرزند من او رو مهر کرد، انگی پدرش بله مهر کرد، به همون خاطر خودم مهر کردم به اون کس. و آرزو میکنیم، تمنا میکنیم که شما هم در جوده صنعت و هم در زندگی عائلوی خوشبخت و موفق شوید و این همه غم و اندوهی که به سر شما اومدن نیست شوند و چی آرزوی و نیت های نیکی که در دل میپرورید بگذار که جامعه عمل شوند. تشکر زیاد. و بار دیگر به برنامه خوش آمدید. خوشبخت باشه. بینندگان عزیز، مهمانی برنامه اسرار ستاره ها بودن، سراینده جوان و اینچنین حجم نگاری که قدم های نخستین خود را در جوده هنر میمونند، موضوع نبانو دولت. و بار دیگر خوش آمدید. خوشبخت باشه، رحمت زنده باشه. نکه رحمان منم اینا دارم که منو به برنامه ستاره ها دعوت کردین. بله. بعد مخلصا هم گفتنی هم که هیچ کس مجبور برای صنعت نمیبرویه، یا اینکه یا اینکه یک درد داره، یا اینکه یک علم داره. راستش من ای کودکیم آرزو داشتم، بعد هم غمی مقصد خودم، ولی که هم مقصد میخیل چیده وای بودم. بله. و به خدا معقول بودم این سند. تمنا میکنیم که بگذار آرزوهای نیک دل شما جامعه عمل بشد. تشکر زیاد. بار دیگر خوش آمدید. خوشبخت باشین. عبدالرحمن رحمت. بینندگان عزیز، برنامه اسرار ستاره ها بود تقدیم شما از کانال مهراب پرو و شما با کانال ما ابونه شدن رو فراموش نسازید. خیر تا برنامه های دیگر.
саломату муваффақ бошед. салом алейкум бародаро, чӣ хеле ки дар барномаи пешина гуфтагӣ будем ки ҳами канали Fazil Life моро дастгирӣ мекунад барои хубтару беҳтар шудани барномамон. Я тағйиротро овардагӣ дар конкурсаш. Бози ман як бор я призоро мехонам бародаро, баъдаи призо пиратар мефаҳмонамтон. Як Range Rover Sport, як Hyundai Solaris, 2 Mercedes сечкаи объёмни, 90 конверти 5000 рубла, 5 конверти 10000, 2 конверти 25000. Бозии панҷум шуд бародаро, нархи билет 800 рубл. Рақамҳои WhatsApp Сбербанк бародаро метавонед ки муроҷиат кунед. И бародара бозии якумаш нест бародаро, бозии панҷум шай, ҳама медонад ки 100% бозиёша мегзарона. Ай шумо фақат чӣ мерава? Кадоме ки хоҳиши бозӣ кадан дорен? Занг мезанед, айнои мо билет мехарен. Кадоме ки хоҳиши бозӣ кадан надорен? Медорен, подписатсия мекунед, лайк, комент қати ҳамакара хурсанд мекунед ки бидонад ки мо ҳам результаташ додастем бародаро. Боқӣ сарбаланду хонобод бошем. Бародаро боло дар баромадагии канали Fazil Life медорен ҳама каса дастгирӣ мекунем.